ضلع کیچ ءِ دمگ ہوشاپ ءَ کسان سالی زہگ مراد امیر ءِ گما بوگیں دلپدردیں ویل ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ چیردستی ءَ تربت پولیس تھانہ ءِ دیما چہ روانکے کشگ بوت۔ روانک تھرمامیٹر چارراہ چہ بگر تاں شہید فدا چارراہ ءَ سر بوت ءُ زہرشانی درشان کت۔ ہم زمین مٹانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ مزنیں کچے ءَ مردیناں ہوار ہوشاپ ءُ تربت ءِ زالبول ءُ کسان سالیں چک ہم ہوار اتنت۔ زہرشانی ءَ بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ راہشوناں HRCP ءِ دمگی سروک پروفیسر غنی پرواز ءُ مراد امیر ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کنان ءَ گوشت۔ ہوشاپ ءِ وڑیں علاقہ ءَ اے وڑ بوت، بلکہ باندات اے ہائی بلوچستان سرا اگر بوگا، مرچی منی لوگا، باندا تئی لوگا بیتی، مرچی ما شما تپاک ببا، ہم کوپگ ببا، در بیایا اے وڑیں واسطہ۔ ما مگوشاں کہ آ غریبی، آ در نیت، مرچی ما چار بار در بیایا لازم۔ مرچی مئے براتانی منت واروں کہ گوارانی قیمتی وت وتی اتکگا مئے واسطہ ادا نشتگا اے گرمے سرا رمضان ٹائما۔ ہمے گوشاں من رمضان ءَ مسلمان ءَ روچ ءَ۔ مرچی مئے وڑیں غریبانی سرا اے وڑیں ظلم چست کنگ بوگا انت۔ 13 سالی ورنا یا 14 سالی ما غریباں، مئے جنیادم ہم رو دارا، مئے مات ہم روا، مئے گوہار ہم روا۔ اگاں اے وڑ بیت گڑا مئے واسطہ چی بچتا؟ گوشگا انت کہ ما اے گپا کار بکاں، ما ترا 10 لکھ، 10 لکھ عزت مسئلہ تئی۔ اڑے! 10 لکھ، ما وتی عزت مسئلہ ایشے کہ ما 10 لکھ وتی عزت بہا بکناں۔ مرچی ما وتی عزت بہا بکناں۔ گڑا عزت و عزتی را پدا کے نئے۔ عزت بلوچ ءِ ایشی کہ FC ءِ دستا اے، مرچی معصومانی سرا اے وڑا ظلم بوگا، شما سہی نہ ئے۔ اے بلائیں مردم اوشتاتگاں میڈیا ءِ دیما، منی برات و منی برات و منی مات و منی گوہارا بسوچے، مرچی من و باندا شما اے۔ من مات و گوہار نوں چست باں پاد کا کہ مئے سرا زیادتی دشمنی بوگا انت۔ آئی ءَ پاکستان ءِ فوج مارا اے وڑیں سزایا دیگا، سدیری بزوری مارا، گرکی بزوری مارا، برشت بکن بمبانی تلا بنا وتی عزت ءَ اتنی آسانی ءَ من نہ دیان۔ کہ تو یک کسان سالیں گونڈوے، آ بھی پدا 10 سالی، اور وتی جندے جنڈرے ماہ رمضان ءَ تو آئی ریپا بکن۔ اے ہچ وڑیں انٹی مسلم اسٹیٹانی توکا اے وڑ کنگ نبی کہ تو گوشے ما اسلامک ریپبلک اسٹیٹ یا تئی توکا کنگ بوگا اے۔ تئی واسطہ اے شرمے گپے، بلکہ ایشی واسطہ اے شرمے گپ نہیں بی۔ ایشی بار بار اے وڑے کیس کتا اور دیما تر بھی کنتے، چاہے ہرچ قوم بہ بی، چاہے بلوچ بہ بی۔ اے سلسلہ ختم نہ بی جب تک کہ ما شما مہ لوٹیں، جب تک کہ ما شما ءِ توکا اتحاد مہ بی، جب تک ما شما وتی مسئلہ ءَ یکی دومی ءِ مسئلہ مہ کناں۔ کہ مرچی اے یک ڈاکٹری ءِ چک بوتنے، اے یک وکیلی ءِ چک بوتنے، ایشی ءِ گپ سجیں دنیا ءَ شتگ ات۔ اے یک گریبی ءِ چکے، ایشی ءِ گپ ءَ کس دیما بھی نہ وارتے۔ اے مرچی ڈاکٹر اے چو بوتا، اے ڈاکٹر کیس چیر داتا، اے ڈاکٹر کیس ٹپتا۔ اے کہ گوشیت کہ من بنام بی بی گونڈوی ءِ چشیں چیئے گپے کما۔ کسرا وش نبی وتی چشیں بنامی ءِ گپے کشگ۔ بلکن اگا 2014 ءَ بالگتر ءِ توکا ہو کہ بیگم و نازل برگ بوتاں، ناگاشانی لاش سیمی روچا کپتاں۔ Does Islam allow you to rape someone in the month of Ramadan? No. Surely no. You call yourself Islamic Republic, but you don't care that Islam does not allow you to brutally rape someone in the month of Ramadan. It's your Islam that you should be brutally torturing a son in the month of Ramzan. مرچی بلوچ بیحال انت کہ بلوچ ءَ مزنیں راجپتے است انت۔ ہر دور ءِ تہا بلوچ ءَ دشمن ءِ ہلاپ ءَ مزاحمت کتگ۔ مروچی مئے زمین ءِ سرا درآمدیں مردم، مئے عزت ءُ لج، مئے ما ترس ءِ آماچیں۔ بلوچ ءَ مرچی ہمے ترس ءُ ہاموشی ءِ سبب ءَ کایاں مئے لوگ ءَ دور کناں۔ مئے مات ءُ گوہارانی عزت ہم اشاں چہ محفوظ نہ انت۔ یک ظالمیں رسترے کہ تپنگ ءِ زورا ہرچی دلے گوشی کنت۔ مارا برمش ءِ واقعہ یات کنگ لوٹیت۔ ما حیات ءِ ویل ءَ یات کنیں، گڑا مروچی مئے خاموشی ہوں مارا مرگ ءِ کنڈگ ءَ سر کتگ۔ انوگیں بظاہر مثال و مراد امیر ئیگ کہ دیما اتکگ، بلے چونکہ راہ اچ ہبر کنگ بوت، مئے ایچ آر سی پی رپورٹ مطابق کم و گیش 3 سال ءَ اڈولے رپورٹ آگا، 3 سال ءَ۔ اے اولی واقعہ نہ، واجہ بانک، اے اولی واقعہ نہ۔ 3 سال کم چہ کم، کم چہ کم 3 سال ءَ واقعہ بوگا و رپورٹ آگا۔ بلے بیچارگیں خاندان وتی عزت خاطرہ، وتی شرم خاطرہ ظاہر کت نہ کناں، آ وتی مردمے ظاہر نہ کتگ کہ آنی بے عزتی کنگ بوتگ۔ چشیں واقعات اے 3 سالانی دوران ءَ تمپ ءَ ہم بازیں بوتگ۔ تمپ ءِ مردم بلکیں گوں آہاں معلوم انت۔ تمپ ءَ بازیں بچکے چست کنگ بوتگ و ہراب کنگ و دور دیگ بوتگ۔ چرچی ابید بازیں چہ تربت ءِ جند ءَ، تربت کہ مکران ءِ صدر مکان، ادا ہم بازیں بچکے چست کنگ و کیمپاں برگ بوتگ، ہراب کنگ و پدا دور دیگ بوتگ۔ و ایشی ءِ مستریں مثال جیل ءِ پشت ءِ بچک انت۔ اے ڈسٹرکٹ جیل ءِ پشت ءَ بازیں بچکی واقعات بوتگ انت۔ بلے ایشاں جرات نہ کتہ، شرم ءِ وجہ ءَ کہ ما بدنام بیں، وتی مردمانی نام ظاہر نہ کتگ، وتی مردمانی واقعات رپورٹ نہ کنائینتگ۔ بلے شاباش مراد امیر ءِ خاندان ءَ، ایشی ءِ چپ ءُ چاگرد ءَ ہرچی کہ نزیکیں مردین ءُ جنین ءَ، شاباش ایشاں کہ ایشاں باز جرات ءَ گوں کار گپتہ۔ او مراد امیر ءِ نام ءُ آئی ءِ پوریں واقعہ ظاہر کتگ۔ زہرشانی ءَ گوشگ بوت کہ کسان سالی زہگ مراد ءِ گوما سلکاری ءَ پد دمگ ءِ کسان سالی چک ترس ءُ بیم ءِ آماچ انت۔ آئی ءِ کہول ءَ لوٹ کت کہ ملزم سزا دیگ ءُ مارا انصاف دیگ بہ بیت۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔